بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب الحسين بحق الحسين، اشف صدر الحسين بظهور الحجة القائم عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وآل محمد. صلوات پڑھو مولا دے نام تے۔ اگر ایویں ناراضگی محسوس نہ کرو، مہمان ہووݨ دے ناطے ہک چھوٹی جیہی گزارش ہے کہ جیڑھے پچھاں بھائی ٻیٹھن نا، مہربانی کرو ایویں ہک ہک قدم اڳاں لنگھ آؤ۔ اٹھیو، کجھ نہیں تھیندا، نیڑے آ ونڄو۔ نعرۂ تکبیر۔ خالق کبریا دا نام بلند ہے، بآواز بلند چاؤ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ پھر بھی ہتھ اچے کر کے بآواز بلند نعرہ حیدری۔ حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمناں تے لعنت۔ بآواز بلند صلوات پڑھو۔ بانی مجلس پیر سید تنویر شاہ صاحب دے اہتمام دی قبولیت واسطے صلوات پڑھو۔ اللہ۔ وارث زمانہ دے ظہور دی تعجیل واسطے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ ذکر ولا ہے صاحب عرفان کے لیے۔ اس بارگاہ اچ پہلی دفعہ حاضر ہوئے ہیں، تاں اے نہ آکھساں کہ میں تہاݙے مزاجاں توں واقف نہیں۔ میں اتنا یقین رکھداں کائنات دے کہیں کونے دے وچ مولا علی دے منݨ والا ہووے، اوندے مزاج دا ناں علی ہے۔ سلامت رہو، آباد رہو۔ میں سائیں اہل ولا واسطے رباعی پڑھنا چاہنا۔ ذکر ولا ہے صاحب عرفان کے لیے۔ اڳوں فرمیندن، تحفہ ہے کردگار کا رمضان کے لیے۔ جنہاں جنہاں بنداں کوں، عزاداراں کوں 15 رمضان مولا حسن بادشاہ دا ظہور یاد ہے، تہاکوں سمجھ تاں آندی پئی ہے نا سائیں؟ تے 23 کوں قرآن دا نزول یاد ہے، میݙی انہائیں عزاداراں نال ڳالھ ہے۔ میں کہے ذکر ولا ہے صاحب عرفان کے لیے، تحفہ ہے کردگار کا رمضان کے لیے۔ اڳوں فرمیندن، اترا حسن کتاب سے پہلے زمین پر، قاری بھی چاہیے تھا نا قرآن کے لیے۔ مل کے۔ یا علی، سلامت رہو، آباد رہو۔ مولا تہاکوں ہمیشہ سلامت رکھے۔ ہک ٻئی رباعی پڑھداں۔ مولا حسن بادشاہ دا ظہور تھیندا پیا، جنہاں دی توجہ میرے پاسے ہے۔ مہمان ہیں تہاݙے، اور اچھے میزبان دا حق بݨدا ہے جو مہمان نال ٻولے۔ مولا حسن بادشاہ دا ظہور تھیندا پیا سائیں، بھائی حسن۔ مولا نے ہک ماں نال ڳالھ کیتی ہے، فرمیندن، اماں، ظہرین کے وقفے میں جو اتروں گا زمیں پر، سجدہ مجھے سجاد کا سردار کہے گا۔ اماں، یہ میرا حسن ہے یا تیری طہارت، میں آ بھی چکوں گا، تیرا روزہ بھی رہے گا۔ میں آ بھی چکوں گا۔ سوہݨی توجہ کر رہے ہو سائیں۔ تیرا روزہ بھی رہے گا۔ مولا حسن بادشاہ دا ظہور تھیا۔ پاک نبی کوں مسجد نبوی دے وچ خبر ملی جو دنیا دے اتے حسن آ ڳئے۔ توجہ ہے نا سائیں؟ پاک نبی گھر دے وچ داخل تھئے۔ فرمیندن، ام ایمن جلدی کر، میݙا ٻچڑا حسن میکوں آݨ ݙے۔ اے بی بی آہدی ہے، ایں گھر دے وچ کہیں ٻال دے آوݨ دے آثار کوئے نن۔ اے آہدی ہے، میں اتھاں آئی ہاں جتھاں بی بی سیدہ ہن، میں آ کے ہک منظر ݙٹھا ہے۔ او منظر کیڑھا ہئی، ݙیکھاں تاں بی بی سیدہ وی سجدے اچ ہن، نال حسن مجتبیٰ وی سجدے اچ ہن۔ سلامت رہو، آباد رہو۔ جناب ام ایمن نے چایا مولا حسن بادشاہ کوں، پاک نبی دے ہتھاں تے مولا حسن بادشاہ آئے۔ مولا حسن بادشاہ دے بوسے گھندے کھڑن، کہیں ویلے لباں دا بوسہ گھندن۔ پریشان تھی کے نہیں سݨنا۔ اے ذکر ہے، اتھاں ملائک شامل تھیندن تے اتھاں جتنا ٻولیسو اتنا عبادت اچ اضافہ تھیسی۔ کہیں ویلے رخساراں دا بوسہ گھندن، کہیں ویلے پیشانی دا بوسہ گھندن۔ بوسہ گھندے کھڑے ہن۔ جناب ام ایمن نے پچھیا، او سئیں بسم اللہ۔ جناب ام ایمن نے پچھیا ہے، بھئی یا رسول اللہ، جیڑھے ویلے دا تساں حسن کوں چائے، جیڑھے ویلے دا حسن تہاݙے ہتھاں تے آئے، میں ݙیہدی کھڑی ہاں، تساں اوں ویلے دا چمدے کھڑے ہو، تساں چمدے کھڑے ہو۔ ہک دفعہ ہوندے، ݙو دفعہ یا ترائے دفعہ نہیں، جیڑھے ویلے دا تساں حسن کوں چائے، اوں ویلے دا چمدے کھڑے وے۔ وجہ کیا ہے، ماجرا کیا ہے؟ پاک نبی فرمیندن، میں نہیں چمدا کھڑا۔ جناب ام ایمن فرمیندی ہے، چمدے تساں کھڑے وے، تھوڑا جیہاں ڳالھ کوں کھولو، وضاحت کرو۔ پاک نبی نے جناب ام ایمن دے پاسے ݙٹھے، ݙیکھ کے آہدن، قرآن کی آیات کا مفہوم رہا ہے، یہ عالم سادات میں مخدوم رہا ہے۔ پاک نبی فرمیندن، ام ایمن یاد رکھ، بے جسم بھی اس حسن کا عاشق ہے ازل سے، میرے ہی لبوں سے وہ اسے چوم رہا ہے۔ یا علی، میرے ہی لبوں سے۔ مجلس انہاں دی ہوندی ہے جنہاں دی توجہ ہوندی ہے۔ میرے ہی لبوں سے وہ اسے چوم رہا ہے۔ مولا حسن بادشاہ کوں سݙا ڳیا شام۔ کتھاں سݙا ڳیا؟ سارے ٻول کے جواب ݙیو۔ مولا حسن بادشاہ کوں شام سݙا ڳیا۔ امیر شام نے پنج ست بندے مل گھدے۔ اے ڳالھ تہاݙی توجہ نال تعلق رکھدی ہے۔ ایں آکھے جیڑھے ویلے حسن میݙے دربار اچ آوے نا، تساں اٹھائے میݙے خاندان دی فضیلت بیان کرائے، میݙے خاندان دے قصیدے پڑھائے۔ حسن ݙیکھسی، پریشان تھیسی، مایوس تھیسی، جو اوندے سامݨے میݙے خاندان دے قصیدے پڑھیندے پئے ہوسن۔ مولا حسن بادشاہ شام آئے، مولا دے چہرے تے نور اتنا ہئی جو شام دے وچ، شام دے ویلے مولا دے چہرے تے نور دے نال سویر دا ݙینہہ تھی ڳیا۔ مولا دربار اچ داخل تھئے، ایں اشارہ کیتا۔ ہک بندہ ایندے دربار اچ اٹھے، ایندے مل گھدے ہوئے بندے یعنی پیسے ݙتے ہن۔ ہک بندہ اٹھے، ایندے خاندان دی فضیلت بیان کیتی سے، ایندے خاندان دے قصیدے پڑھے سے، او ٻیٹھا ہے، ول ٻیا اٹھے، ایندے خاندان دی تعریف بیان کیتی سے، ایویں واری واری تے اٹھدے رہن، قصیدے پڑھدے رہن تے ٻہندے رہن۔ امیر شام نے مولا حسن دے پاسے ݙٹھا ہے، ایں سوچا اے ہے جو حسن پریشان ہوسی، حسن مایوس ہوسی، اے ݙیکھے تاں مولا حسن مسکراندے ٻیٹھے ہن۔ مولا حسن، اچھا، ہک جملہ اتھاں ٻیا آہداں، مولا حسن اللہ دا کل اطمینان بݨ کے بالکل مطمئن ٻیٹھے ہن۔ ایندے چہرے تے پریشانی آئی ہے، مایوسی آئی ہے۔ ایں آکھے، حسن، ݙیکھ تیݙے سامݨے میݙے خاندان دی فضیلت بیان تھیندی پئی ہے، میݙے خاندان دے قصیدے پڑھیندے پئن۔ حسن، توں وی کجھ تاں ٻول، کجھ تاں ٻول، کجھ تاں ٻول۔ جیڑھے ویلے ولا ولا ایں آکھے نا، حسن ݙیکھ تیݙے سامݨے میݙے خاندان دے قصیدے پڑھیندے پئن، میݙے خاندان دی فضیلت بیان تھیندی پئی ہے، حسن توں وی کجھ تاں ٻول، حسن کجھ تاں ٻول۔ جیڑھے ویلے ولا ایں آکھے نا، حسن کجھ تاں ٻول، مولا فرمیندن، پہلی ڳالھ تاں اے ہے جو جاہلاں دے وچ ٻولݨ نال لفظ ضائع تھیندن۔ یار تہاݙی مرضی ہے جیویں سݨو۔ یار، پہلی ڳالھ تاں اے ہے، ایں واسطے مولا دا فرمان ہے، ساݙا منݨ والا ان پڑھ تاں تھی سڳدے، جاہل نہیں تھی سڳدا۔ مولا فرمیندن، پہلی ڳالھ تاں اے ہے، پہلی ڳالھ تاں اے ہے جو جاہلاں دے سامݨے ٻولݨ نال لفظ ضائع تھیندن۔ مولا فرمیندن، ݙوجھی ڳالھ اے ہے، فخر کی بات کروں، ناز کروں میں کس سے، ایسا کوئی بھی نہیں خود کو میں تولوں جس سے۔ مولا فرمیندن، امیر شام یاد رکھ، اپنی عظمت پہ کیے جتنے تذکرے تم نے، میرے گھوڑے کے بھی فضائل ہیں زیادہ اس سے۔ میرے گھوڑے کے بھی فضائل ہیں زیادہ اس سے۔ مولا فرمیندن، تیݙے کیا تذکرے، کیا تعریفاں، میرے گھوڑے دی فضیلت اتھوں زیادہ ہے۔ مولا نے ایندے تخت تے ٻہہ کے ہک بہت بڑا خطبہ ݙتا ہے۔ اگر توجہ کرو تاں تہاکوں خطبہ سݨینداں۔ مولا نے ایندے تخت تے ٻہہ کے سب توں پہلے اللہ دی توحید بیان کیتی ہے۔ توجہ کائنی ادھے بنداں دی، ذکر اچ ٻولے کرو۔ مولا نے سب توں پہلے اللہ دی وحدانیت اور توحید بیان کیتی ہے۔ وت نانے نبی دی رسالت و نبوت بیان کیتی ہے۔ مولا نے بعد اچ اپݨے بابے علی دی ولایت بیان کیتی ہے۔ مولا نے بعد اچ اپݨا تعارف کرائے۔ مولا فرمیندن، سݨو میں ہاں کون؟ مولا فرمیندن، سݨو میں یاسین دا بیٹا ہاں، میں طٰہٰ دا بیٹا ہاں، میں مزمل دا بیٹا ہاں، میں مدثر دا بیٹا ہاں، میں عین اللہ دا بیٹا ہاں، میں وجہ اللہ دا بیٹا ہاں، میں لسان اللہ دا بیٹا ہاں، میں اذن اللہ دا بیٹا ہاں۔ مولا نے خطبے دا رنگ تبدیل کیتا ہے۔ مولا فرمیندن، سݨو میں حسن دے اختیارات سݨو، سݨو میں حسن کر کیا سڳداں۔ مولا فرمیندن، اگر میں چاہواں مشرق کوں مغرب کر چھوڑاں، مغرب کوں مشرق کر چھوڑاں۔ مولا فرمیندن، اگر میں چاہواں شام کوں عراق کر چھوڑاں، عراق کوں شام کر چھوڑاں۔ مولا فرمیندن، اگر میں چاہواں ݙینہہ کوں رات کر چھوڑاں، رات کوں ݙینہہ کر چھوڑاں۔ مولا فرمیندن، اگر میں چاہواں خشکی کوں پاݨی کر چھوڑاں، پاݨی کوں خشکی کر چھوڑاں۔ مولا نے خطبے دے لفظ آخری آکھن۔ مولا فرمیندن، سݨو میں حسن دے اختیارات سݨو، اگر میں چاہواں مرد کوں عورت کر چھوڑاں، عورت کوں مرد کر چھوڑاں۔ ہک مجمع دے وچ منافق ٻیٹھا ہئی، ایندے توں برداشت نہیں تھیا، بھرے مجمع چوں منافق اٹھے، ݙے کے آہدے، حسن، اے تاں خدائی دعویٰ تھیا، مرد کوں عورت تے عورت کوں مرد صرف خدا کر سڳدا ہے۔ مولا فرمیندن، تیکوں شرم نہیں آئی، عورت ہو کے مرداں دے مجمع چ؟ یا لیا، عورت ہو کے مرداں دے مجمع، اے ہے مرد بݨ عورت ڳیا۔ مولا اپݨے شرطاں لکھوا کے ایویں دربار دے ٻاہر نکلدے پئے۔ توجہ ہے نا سائیں، ڳالھ دی سمجھ تاں آندی پئی ہے نا؟ مولا شرطاں لکھوا کے، سلامت رہو سائیں، آباد رہو، وسدے رہو، مولا تہاکوں ایندا اجر ݙیوے۔ مولا شرطاں لکھوا کے ایویں دربار دے ٻاہر نکلدے پئے ہن، اے تخت توں اٹھے۔ اے آکھیا، حسن، ݙیکھ، حکومت میݙے کول ہے، طاقت میݙے کول ہے، فوجاں میݙے کول ہن، ہتھیار میݙے کول ہن، خزانہ میݙے کول ہے۔ حسن، ایں ٹائم میں بادشاہ وقت ہاں۔ حسن، میں جو چاہواں ہݨ میں کر سڳدا ہاں۔ توجہ میݙے پاسے رکھݨی ہے، ݙیکھݨا میݙے پاسے۔ حسن، میں بادشاہ وقت ہاں، حکومت میݙے کول، طاقت میݙے کول، فوجاں میݙے کول، ہتھیار چلاوݨ والے میݙے کول، خزانہ میݙے کول۔ حسن، میں بادشاہ وقت ہاں، میں حکومت دا بادشاہ ہاں۔ حسن، میں جو چاہواں ہݨ میں کر سڳداں۔ حسن، میں جو چاہواں میں کر سڳداں۔ مولا ٻاہر نکلدے پئے ہن۔ مولا نے ٻاہر والا قدم ولا اندر نہیں رکھا تے اندر والا ٻاہر نہیں رکھا۔ مولا نے اتھائیں رخ پھیرا۔ مولا فرمیندن، یاد رکھ، میں علی ہوں حسن بن کے جلوہ فگن، حسن سے نور کے سب فلک چھین لوں۔ مولا فرمیندن، یاد رکھ، میری تلوار کی کاٹ عباس ہے، چاہوں تو بجلیوں سے جھلک چھین لوں۔ مولا فرمیندن، یاد رکھ، میں سمندر ہوں اور کبریا کا غضب مصلحت کی بنا پر بکھرتا نہیں، ورنہ تخت و حکومت تو کیا چیز ہے، میں جو چاہوں تو باغ فدک چھین لوں۔ 1400 سال توں اڄ تائیں ٻہوں ݙٹھن میت چویندے، وچوں قبرستان دے میت ولے نہیں ݙٹھے ظفر کہیں دے۔ میں بسم اللہ کراں۔ محرم دے ݙیہاڑاں قریب ہن، جیڑھے رووݨ دی نیت تے ٹر آئے ہو۔ 1400 سال توں اڄ تائیں ٻہوں ݙٹھے ہن میت چویندے، وچوں قبرستان دے میت ولے، نئیں ݙٹھے ظفر کہیں دے۔ عزادارو، روئیں دی تاں ایہا ڳالھ ہے، ہکو ولی ہے میت بتول دے چندا۔ جیندے ہن حالات سݨیندے، جیندے میت وچوں تیر چھکیندے، ہتھ تھک ڳئے ہن بھیݨیں دے۔ میں بسم اللہ کراں، ہک بزرگاں دا پراݨا بند ہی پڑھی ونڄاں۔ شب صفر 28، شہر مدینہ، سن 50 ہجری دا۔ جھل صدمہ زہر دا دنیا توں ٹریا وارث علم نبی دا۔ عزادارو، ڳیا گرہن جور سقیفے دے وچ آ مہتاب علی دا۔ ساݙے امن دیاں رتیں تھی ختم ڳیاں، آیا ویݨ بتول دی دھی دا۔ میں بسم اللہ کراں، عزادارو، کئی دفعہ ای میݙے مولا کوں زہر ملی ہے۔ اڳیں جݙݨ زہر ملیا نا، نانے دی ذری تے آوے نا، دعا منگے نا، صحت مل ویندی ہے۔ جݙݨ ایں دفعہ زہر ملی ہے نا، نانے دی ذری تے آ کے میݙا امام روندا ٻیٹھا ہے۔ ݙیکھ کے آہدے، نبیاں دا سلطان نانا، میکوں یقین تھی ڳئے، جیڑھا ایں دفعہ میکوں زہر ݙتی نا، میں بچدا نہ۔ نانا، میں دنیا توں ٹر ونڄاں تاں میکوں پاسے نال جا ݙیسیں؟ نبیاں دے سلطان دی آواز پئی آندی، حسن ٻچڑا لڳا آویں، جے کوئی دفن تھیوݨ ݙیوی تاں۔ میں بسم اللہ کراں، عزادارو، نانے دا سلام کر کے ݙکھے پاسے آلی ماء دی قبر تے میݙا امام آ ٻیٹھے۔ سید آہدے، اماں، اگر نانے دے پاسے نال کہیں دفن نہ تھیوݨ ݙتا تے اپݨے نال جا ݙیسیں؟ عزادارو، بی بی سیدہ دا ویݨ بلند تھئے، حسن ٻچڑا اݙے ضرور ونڄݨی، سدھا میݙو لڳا آویں۔ میں بسم اللہ کراں، عزادارو، ٹھلی رات ہے، مولا حسن بادشاہ گھر اچ ہن، زہر جگر ودی کپیندی ہے۔ میݙے امام فرمیندے، قاسم دی ماء، میݙے بھیݨیں کوں کہیں اطلاع ݙتی ہے جو میں لحظے دا مہمان ہاں؟ عزادارو، قاسم کوں بھیڄا نے، ونڄ مولا حسین کوں اطلاع ݙے آ، انہیں بھیݨیں کوں اطلاع ݙے آ جو تہاݙا بھرا لحظے دا مہمان ہے۔ عزادارو، شہزادہ قاسم چند قدم ٹرے، بی بی نے واپس سݙے، ݙیکھ کے آہدن، اماں نہیں ݙسݨا؟ آہدن، ݙسݨا ہے، لیکن اپݨی گریبان چاک کر، اپݨے سر اچ خاک پا، وت جݙݨ اوں دروازے تے ویسیں، امید ہے تیکوں ݙسݨا نہ پوسی۔ میں بسم اللہ کراں۔ عزادارو، جناب قاسم بی بی عالیہ دے دروازے تے آ کھڑے ہن۔ بی بی the اے معمول ہوندا ہا، نماز توں بعد خیرات تقسیم کریندے ہن۔ سائل آندے ہن دروازے دے اتے، جیکوں جیڑھی شے دی ضرورت ہوندی ہئی، آ کے گھن ویندے ہن۔ جیڑھے ویلے مولا قاسم نے دستک ݙتی ہے، جناب فضہ دروازے تے آئن، ݙیکھ کے آہدن، ایں ٹائم علی دی دھی ستی ہوئی ہے۔ جیڑھے ویلے اٹھسی، عبادت کریسی، اس توں بعد جیڑھے ویلے کہیں شے کوں کوئی عطا کریسی، سب توں پہلے میں وعدہ کرینی ہاں، تیکوں گھنا ݙیساں۔ عزادارو، مولا قاسم دے ویݨ بلند تھئن، ݙیکھ کے آہدن، میں کوئی منگݨ آلا نہیں، میں امیر حسن دا پتر آیا کھڑاں۔ میں بسم اللہ کراں، عزادارو، بی بی نے دروازہ کھولے، ݙٹھا نے گریبان چاک، سر اچ خاک، ݙیکھ کے آہدن، قاسم، اے حالت کئیں بݨائی ہئی؟ عزادارو، اچا ویݨ کیتے علی قاسم، رو کے آہدے، ونڄ آکھ فضہ میݙی پھپھی کوں، اے یثرب دی سردار اے۔ پیا پیکا گھر برباد تھیندئی، تھی نندر کنوں بیدار اے۔ عزادارو، ویݨ بلند تھئے تے آواز آئی اے، پیا جگر چریندئی حسن بھرا دا۔ تیکوں یاد کیتس کئی وار اے، ودے خون دی ندی تردے ہن قرآن دے پاک سپارے۔ میں بسم اللہ کراں، عزادارو، بی بی آئی کیویں ہے؟ یاسین مجسم اٹھدی ٻاہندی، جݙاں آئی ہے کول بھرا دے، خون دی سیر کریندے بی بی، ݙٹھے لفظ یرید اللہ دے۔ عزادارو، جھلے جگر دے ٹکڑے ہتھاں تیں، طبقات ہلے دنیا دے، ݙتے سجدے چھوڑ فرشتاں نے، سݨے ویݨ جعون دی ماء دے۔ میں بسم اللہ کراں، عزادارو، بالکل قریب کراں میݙے بھراواں، اڄ تاں مجلس دا ہک ٹائم لیٹ تھئی ہے، تے کل توں انشاءاللہ ٹائم توں شروع تھیسی۔ تمام عزاداراں کوں گزارش ہے وقت نال تشریف گھن آسو۔ مولا حسن بادشاہ دا جنازہ تیار ہوئے، جیڑھے رووݨ دی نیت توں ٹر آئے ہو، میں ویݨ دے قریب ہاں۔ مولا دے جنازہ چائے نے، تاریخ دا پہلا تے آخری جنازہ ہئی جیڑھا گھروں قبرستان ڳئے۔ قبرستان اچوں واپس گھر ول آئے۔ عزادارو، جیڑھے ویلے جنازہ چا کے ونڄݨ لڳن نا، کوئی سامݨے آ ݙیکھ کے آہدے، جنازہ کن گھدی ویندے وے؟ میݙا امام فرمیندے، میں بھرا دا جنازہ۔ بھرا دی وصیت دے مطابق نانے دی ذری دے نال دفن پیا کرینداں۔ عزادارو، ایں آکھیا میں نہ ونڄݨ ݙیواں تاں عزادارو رویندی تاں ایہا ڳالھ ہے، پہلا تیر امام حسن دی پیشانی اچ لڳے۔ اے ہک تیر نہیں لڳا، وٹھی میت تے بارش تیراں دی۔ شبیر دے بخت امن وچ آ 70 تیر پیوست تھئے میݙے پاک حسن دے تن وچ۔ عزادارو، لاش غریب دی لݙ لݙ ونڄے ہا، کئی واری سرخ کفن وچ۔ سݙ بھیݨ آکھے ٹر نجف ڄلوں، کر ویر نہ دفن وطن وچ۔ میں بسم اللہ کراں۔ عزادارو، جیڑھے ویلے جنازے کوں روکݨ دا نام ہے، مولا عباس دا ہک ہتھ قبضہ تلوار تے آئے، ݙوجھا ہتھ امام حسین دے قدماں تے رکھنے، ݙیکھ کے آہدن، نوکر مر ونڄی، ݙے اجازت، میݙے ہوندے میݙے سردار دا جنازہ رکینداں۔ مولا فرمانن، عباس، مدینہ ہے، امن دی جاہ ہے۔ میں بسم اللہ کراں۔ عزادارو، جنازہ گھر واپس آئے۔ جناب فضہ پچھے، جیڑھے ویلے اتھوں جنازہ ڳیا ہئی، کفن دا رنگ سفید ہئی، اے لال کیوں تھی ڳئے؟ عزادارو، تہاݙے رووݨ دی قسم ہے، امام حسین نن ٻولے، مولا حسن دے کفن دے بند کھل ڳئن تے آواز آئی ہے، اڄ نانے پاک دے شہر دے وچ مسموم تے تحفہ ڈھیہا۔ تھیا استقبال جنازے دا، کیا پچھدیں فضہ ویہا۔ مولا دی آواز پئی آندی ہے، کئی تیر لڳے میݙے بدن دے وچ، کئی بدن دے وچ بھڄ ڳیا، تئیں نانے پاک دے شہر دے وچ میݙا کفن گلابی تھیا۔ میں بسم اللہ کراں۔ عزادارو، بس ہک دا ہک ویݨ ممبر بھراواں دے حوالے۔ عزادارو، میݙے امام فرمیندے، اماں دی ڄئی آ، ماء دی محبت دے نال بھرا دے جنازے چوں تیر کڈھ۔ جیڑھے ویلے میݙے امام نے ڳالھ کیتی ہے نا، آ ماء دی محبت دے نال بھرا دے جنازے چوں تیر کڈھ۔ عزادارو، اوں ویلے میݙی سیݨ بھرا دے جنازے دے کول آئی ہے۔ عزادارو، میݙی سیݨ نے پہلے تیر اچ ہتھ پائے، یا علی کر کے تیر چھکے۔ عزادارو، تیر چھک کے اتھاں آئی ہے جتھاں عباس کھڑا ہا۔ بی بی آہدی، غازی، تیݙی زندگی وچ میݙے بھرا دے جنازے اچ تیر۔ عزادارو، مولا غازی دا ویݨ بلند تھئے، رو رو کے کھڑے آہدن، ناراض نہ تھی، او مجبور ہئی، او نوکر خاتون دے چن دا رنگ بدل ڳیا۔ میں بسم اللہ کراں۔ عزادارو، جیڑھے ویلے ویݨ بلند تھئے، عزادارو، تاریخ دے وچ ست یا نو کفن تبدیل تھئن۔ عزادارو، وت جنازہ تیار تھئے، بھرا نے بھرا دا جنازہ چائے، جنازہ چا کے جنت البقیع دے وچ میݙے امام نے بھرا دا جنازہ دفنائے۔ عزادارو، جنازہ دفناوݨ دے بعد میݙے امام نے ہک ہتھ ماں دی قبر تے رکھے، ݙوجھا ہتھ بھرا دی قبر تے رکھے، رو رو کے ٻیٹھا آہدے، تیکوں ماں دا قرب ہائے او نصیب تھیا، اے علم دا پاک خزینہ، تیکوں تیر لڳے۔